كيكون خلو مسكنك اللخو مسكون مسكوسي يغلو ريكايت مالي سلام أملاخن ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ሕብረት መንፈስ ቅዱስ ምስ ኩልኹም ክኸውን እናተመነና እንሆ በዝናይ መወዳእታ ዘመን ድምጺ መንፈስ ቅዱስ ንአብያተ ክርስቲያንን ንደቂ ሰብ ዝኸውን ብስራት ሒዝናልኩም መጺና ኣለና ኪንግ ኦፍ ዲር ሳን ሚኒስትሪ ኩሉ ወዲ ሰብ ናብ መንግስቲ ፍቁር ወዲ ንምእታው ብዝብል ርእሲ ዝኾነ ቴማ አገልግሎትና ጀሚርና ንርከብ ቆሎሴ ምዕራፍ 1 ፍቅዲ 13 ንሱ ካብ ስልጣን ጸልማት ዘውፃና ናብታ መንግስቲ ፍቁር ወድውን አእተወና ሚኒስትሪ ኪንግ ኦፍ ዲር ሳን ዕላማና ነቲ ኢየሱስ ክርስቶስ ዝኸፈሎ መስዋዕቲ ክፍሊት ተቀቢሉ በሐርነት ክመላለስን በዓወት ዕዮኡ ክፍጽምን ምዕጣቅ እዩ መንግስቲ ፍቁር ወዲ አምላኽ ዜጋ ብምዃን ዝረኽቦ ረብሓታት ቀዳማይ አቡ ሑስኒ አምላኽ ስፍራ መገዲ ምዃን ካልኣይ በክርስቶስ ኢየሱስ ሓራ ምዃን ሳልሳይ ነቲ ያው ዝኾነ ቃል አምላኽ ከም ቃል አምላኽ ምእዛዝን መስዓብን ኮይኑ ራኢና በዛ አገልግሎት ከም አገልገልቲ አምላኽ ነዚ ወለዶ ፋና ዘብርህ ባሮት እግዚአብሔር ወከልቲ ዘመን ወንጌልን ብምዃን ንማሕበር አምላኽን ንዝጠፍአት ዓለምን ንምብራህ በዛ ሓድሽ ኣብ ልብና ሃልሃል ዝብል ሓዊ ፍቅሪ ክርስቶስ ሒዝና ቃል ኪዳን ወንጌል ንምዝርጋሕ ብተወፋይነት ርእስና ብምትሓት ምሕረትን ጽድቂ ኢየሱስ ክርስቶስ ብምትኳር ንስኡናትን ንጉፍዓትን ኣብ ሽግሮምን ብምክፋል ንምግልጋልን እዩ ሰላም አምላኽ ምስኩላትኩም ይሁን ቅዱሳን ከመይቀኒኹም ክብርን እግዚአብሔር አምላኽና ይሁን እግዚአብሔር ድማ ደጊሙ ንዝዕድል ስለዝሃበና ስሙ ዝተመስገነን ዝተባረኸን ይሁን ሎሚ ከምቲ መቐፀልታ ብዛዕባ outstanding miracle does not deny it ትብል እታ ኣብ ኢየሩሳሌም ዘደነቐት ንሃይማኖተኛታት ንፈሪሳውያን ንሰዱቃውያን ንመራሕቲ ንኩሉ ሰብ ዘደነቐት ተአምራት ናይ ሐዋርያት ወይ ከዓ ብስም ኢየሱስ ክርስቶስ ናዝሬታዊ ተገብረትሞ አሉ ክብልዋ ዘይከኣሉ ተአምራት በሐዋርያት ተገይረሞ ክብሉ ከለው ንሪኦም ማለት ክብርና አምላኽኩም ኢየሱስ ሰላም ይብለኩም ሰላም አምላኽን ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስኩላትኩም ይሁን ቅዱሳን ከመይቀኒኹም ደጊመ ክብርና አምላኽና ይሁን ሎሚ ፍሉይ ግዜ ከልወና እዩ ፍሉይ ቃል ክንካፈል ኢና ወይታ ክረድአና እዩ ቀድም ግና ብጸሎት ክንጅምሮ ኢና ክብርና አምላኽ ይሁን ምክንያቱ ቃል አምላኽ ክዝራእ ከሎ ንዝተዳለወ ልቢ እዩ ከምቲ ጎይታ ኢየሱስ ብዛዕባ ምስላ ዘርኢ ዝተዛረበ ገሊኡ ኣብ ከውሒ ወዲቑ ገሊኡ ኣብ እሾኽ ዘሎ ገሊኡ ድማ ኣብ መገዲ ገሊኡ ድማ ኣብ ጽቡቕ ምድሪ ከም ዝወደቐ እዚ ሓደ ነገር እዩ ዝገልጸልና ሰብ ልቡ ከፊቱ ንትቃል እንተተጸቢይዎ እዩ ኣብኡ ፍሉይ ዝኾነ ፍረ ዝፈሪ እቲ ፍረ ድማ ናይ ምድሓን ፍረ ንሰብ መቸስ ኣብዚ ምድሪ ዝመፅዩ ንጎይታ ኢየሱስ ከይረኸበ እንተኸይዱ እቲ ሰብ እቲ ናብዛ ምድሪ እዚኣ ዘይምምፃእ ይሕሾ ምክንያቱ ብዘይ ኢየሱስ ክርስቶስ ህይወት ስለዘየለ ሎሚ ድማ ናብ ኢየሱስ ዘጥምት ቃል አምላኽ ክንካፈል ኢና እግዚአብሔር ክረድአና እዩ እግዚአብሔር ዕንቱ ልቦናና ክኸፍቶ እዩ እግዚአብሔር ድማ ናብ ምድሓን ገጾ ክመርሐና እዩ ክብርና አምላኽ ይኹን እግዚአብሔር አቦ ነመስግነካ ኣለና ክብሪ ኩሉ ንስምካ ይኹን ንሆ ደጊምካ ዝዕድል ስለዝሃብካና ሰባት ናይዛ መዓልቲ እዚኣ ክንከውን ስለዘብቃዕኻና አቦ ነመስግነካ ኣለና ጎይታ ሆይ ሓቀኛ አምላኽ ካልእ ብዘይካኻ የለን አምላኽ የለን ካልእ ጎይታ የለን ካልእ መድሓኒ የለን ነቲ ዝለኣካዮ ኢየሱስ ክርስቶስ ክንፈልጥ ንዕኡ ፈሊጥና ድማ ብኡ ክንኣምን እግዚአብሔር አቦ ብስም ኢየሱስ ንጸለና ንስኻ ናይ ሓደ ሰብ ጥፍኣት ዘይትደሊ ሕያዋይን ሰናይን አምላኽኻ ሎሚ ድማ ነዚ ቃል እዚ ዝሰምዕዎ ዘበሉ ኩሎም ክባረኹ በዚ ቃል እዚ ይጸለለኹም ልቢ ልድያ ዝኸፈትካ ልቢ ነዚ ሰምዕ ክትከፍት ብስም ኢየሱስ ይጸለኹ አቦ ቃልካ መፅኡ ከየስለጠ ከየቕንዐ ስለዘይምለስ
بمنفس تدريخن قالك خوصو بسم يسوس كترد أن نسقى خدب زحلين يصلي الله زابير أبو قال زدما أبتم السمع حديرو ميتي كفري بسم يسوس يصلي الله هلونا غزي مسكنا كالخو ودخا بيسوس آمين كبرنا أملاخ يخون لومي فلوي غزي هلونا برقص مغرياتو እግዚአብሔር ዝለኣኾ ሰብ ንሱ ቃል ኣምላኽ ይዛረብ ንሕና ድማ ዝዕድል ዝተተኪምና ቃል ኣምላኽ ከነካፍል መፂና ኣለና ብርግፅ ድማ ዝሰምዑና ብዙሓት ክትህልው ኢኹም እግዚአብሔር ድማ ክረድአኩም እዩ ናይ ምድሓን ስልማት ክስልመኩም እዩ ምክንያቱ እቲ ህያው ቃሉ መፂኡ ኣብ ህይወት ሰብ ከስልጥ እዩ ከቕንዕ እዩ ናብ ጎደና ምድሓን ድማ ክመርሕ ኢየሱስ ጎይታ እዩ ኩላትና ድማ ነዚ መሰጅ ወይ ከዓ ነዚ سبكت شر نقبره كومنت نصحف لايك نقبر مغنياتو كبازح قال ترجم زلو وي قال علامه زلو ايكونن امنت سي كامن تايلو كام نسمع دما كاب قال كريستوس يلو قال املاح كسبه كغيرالو زغنا اقاطام ترغيبو اذا اقاطام زي እግዚአብሔር መቸስ እትሰብ ክፈጥር ኮሎን ፌስቡክ ዲ ወላ ዩቲዩብ ዲ ኢንስታግራም ንኩሉ ዓይነት ሶሻል ሚዲያ ንናይ ወንጌል መንግስት አምላኽ ኢሉ አይኮነን ፈጢሩ ንሱ ክረብሐሉ ወይ ከዓ ንሱ ክህብትመሉ ወይ ከዓ ንሱ ሓደ ነገር ንክገብሮ ዝሓሰበ ወይ ግን እግዚአብሔር ግና ነዚ ዕድል እዚ ነዚ ናይ ሶሻል ሚዲያ ንሕና እቶም ናይ አምላኽ ሰባት ንበሃል እቶም ውሉድ አምላኽ ንበሃል እቶም ዜጋታት ናይ መንግስት አምላኽ ንበሃል ግና ነቲ ዕድል ተጠቂምና ከምዚ ጌርና እንታይ ቃል አምላኽ ሸር ንግበር ናይ አምላኽ ሰብ كتصرف على السوشيال ميديا أي متن إتكاب أفناز وتقال أنتي بيجوا استقامة بسجع كخونا له سجع أملاخ مستقل يسبنا من الحنز متن إذا سجع زدما كزرب له كسبخ له كبرنا أملاخون بار أملاخ سلزل آخرنا بزعد لزيد نزعد التتكيمنا ما قال أملاخ كنكافلينا إتنكافر قال كاب جبر حواريات معرف سلسته كسب معرف 4 زلو خوني قويتا بمنفسو اب نفسو وكوفكم بفري نجر كقلصي يسوس قويتاي مجلس بزحات سمعكم تخونوا ويكا بزحات حليمكم حاسبكم دليكم تخونوا سب تأمر ريو خدحني غيري تبلو تخونوا سب قنا تأمرات ريو انتاي نامدحنا يمتسن نسب ناب مدحان زمصو قال املاخ بمنفس املاخ تدريكا مس اتسبكو ويكا مس اتزاربو سبنا من تايمت نام مدحان ناب امنتي مت سب ولا موت تنسيو نام مدحان ايمتصني ناب امنت ايمتصني بزحات نزي ايتسامعلونيهم مغنياتو بوشتكم تدليو تبهغو انتاي سلازلو تأمرات كتغبرو تنبيتات كتزاربو كال كتغبرو جنا سب ناب بتأمرات ريو ناب امنت كم زي مص روي زغونه مسكرنت ناي من رينا ناي حزب اسرائيل كاب قبسي اب قبس خندي كباب 10 عبيت تأمرات ريوم عبيت تأمرات ريوم بحر ارترا تخفيلو كساغورو ريوم ماي كاب كوحي كفلفل ريوم مانا خاب سماي مصيخ مغبو ريوم جنا خينا أملاخ انتهي قبرون أي أمنون بأرسب تأمرات ريو انتهي قبرني ناب امنتهي متسني سلام انتهي دامو أوت ساندي ميراكل الكام سيخايا ويكازة ألو زي تبهالام تأمرات غيرا الكام جن تأمرات جن استوبو نقرالو حدا نقر يتكم تأمرات تأمو انتهي إذني خمزهبو خاي قبركا attention كم تركب برنا مدحنا يمصني تأمرات فريساويان ሃይማኖተኛታት ኢየሱስ ክርስቶስ ሓደ እንታይ ሎምን ተአምራት አርየና خب አምላኽ እንተኮይን ካሲ ንስኻ ወደ አምላኽ እንተኮይን ካሲ ተአምራት አርየና ምኽና አምነካ ኢየሱስ ክርስቶስ ግን ሓደ ነገር መልይሰሎም አታዘማው ወለዶን ርጉምን ተአምራት ዝደልዩ ብዘይካ ትምህርትናይ ነብየናስ ካል ትምህርትን ታይግበ አይዋሃበካን ኢሉ ሕጂ ኩሉ ግዜ ዘማው ወለዶ ወይካ ሩጉም ወለዶ እንታይሪ እንታይ ዝደል እንተልና ሳይን ኤንድ ወንደርስ ዝደል ተአምራት ይዝደል
ቃል አምላኽ አይደለም ክብርና አምላኽ እምበር ኣብዚ መደምደምታ ክንገብረሉ ሰብ ተኣምራት ርዩ ናብ ምንታይ ናብ መድሓና ይመጽእ አቡ ግዜና አይናሕልፍ ተኣምራት ክመጽእ ግዜና ግን ጎይታ ኢየሱስ ዝበለና ነገር አለ ተኣምራት ክስዕብ እንታይ ክኸውን ክኽእላሎ ወንጌል መንግስቲ አምላኽ ክስበኽ ክኽእላሎ ወንጌል መንግስቲ አምላኽ ኣብ ሰበኽካሉ ግዜ እንታይ መጽእ ሙት ይትስእ ለምጻም ይነጽህ ዕውር ይሪው ሓንካሳት ይዘሉ እዚ እንታይ ወንጌል መንግስቲ አምላኽ ክስበኽ ከሎ ብዘይ ወንጌል ግና ሰባት ናብ መድሓን እንታይ ኣይመጽኡን ተኣምራት ርዮም ኣይመጽኡን እዮም ሎሚ ድማ ንዕኡ ዝደህስስ ቃል አምላኽ ሒዘልኩም መጽእ ኣለኹ ኢየሱስ ጎይታ ከፋፊለ ክርኤ ክብርና አምላኽ ይኹን እግዚአብሔር ድማ ብመንፈሱ ልክዕ ኣብቲ ግዜ እቲ ዝሰርሐ ቃል ሎሚ ድማ ኣብ ዘመንና ክሰርሕ ህያው ይትቃል ምክንያቱ ቃል አምላኽ ህያውን መስለጥን እዩ ካብ ክልተ ዝኣፉ ሰይፍካ ኣይበልሕ ኢሉ ባርዚ ህያው ዝኾነ ቃል አምላኽ ሎሚ ኣብ ህይወትና ከስልጥ እዩ ከቕንዕ ናብ ምድሓን ድማ ክመልሰና ክብርና አምላኽ ይኹን ኣብ ምዕራፍ 3 ግብረ ሐዋርያት እንታይ ብል ጴጥሮስን ዮሐንስን ብታስዒቲ ሰዓት ብግዜ ጸሎት ናብ ቤት መቅደስ ብሓንሳብ ደየቡ ካብ ከርሳ ኣድዩ ሒዞ ኣጋሩ ዝመተ ሰብኣይ ካብቶም ናብቲ ቤት መቅደስ ዝኣቱ ምጽዋታ ምእንትን ክልምን ጸይሮም ኣብ ጸጽባሕ ኣብታ ጽብቕቲ እትበሃል ደገ ቤት መቅደስ የቐመጥዎ ነበሩ ንሱ ከዓ ጴጥሮስን ዮሐንስን ናብ ቤት መቅደስ ከኣቱ ከም ዝደለዩ ምስ ረኣዮም ክምጽኡ ትብሉ ለመኖም ጴጥሮስ ምስ ዮሐንስ ኮይኑ ጠመቶም እሞ ናባና ጠምት በሎ ንሱ ከዓ ካብኣቶም ገለ ዝረክብ መሲልዎ ተኪሩ ጠመቶም ይብለና ጴጥሮስን ዮሐንስን ብታስዒቲ ሰዓት ናምን ናብቲ ቤት መቅደስ እንታይ ክገብሩ ክጽልዩ actually ክጽልዩ ንሶም ንርእሶም ክጽልዩ ይኮኑን ግናኸ ሰብ ኣበዮም ዝርከብ ኣበዮም ዝረኽቡ ነይሮም ኣብቲ ቤት መቅደስ እዮም ኸይዶም ሰብ ዝረኽቡ ባር ወንጌል መንግስቲ አምላኽ ክሰብኽ እንተኮይንካ ኣብቲ ሰብ ዝርከቦ ኸይድካ ኢኻ እንታይ ትገብር በቲ ዝርከቦ ሰዓት ከይድካ ወንጌል መንግስቲ አምላኽ እትሰብኽ ሰብ ኣብ ዘይርከቦ መቸስ ከይድካ ወንጌል ኣይስብኽን እዛ ታስዒቲ ሰዓት ዝብለና ኣብ ናይ እንግሊሽ ትራንስሌት እንታይ በታ ሳልሰይቲ ሰዓት ይዝብል ሳልሰይቲ ሰዓት ድሕሪ ቀትሪ ዝኾነ ንሶም ብልምዲ ዝጽልይሉ ኣይሁድ ናይ ሰዓት ጸሎቶም ኣብ ኣጋጣሚ ኣብ ካልእ ጽሑፍ ድማ እንተሪእና ቀረኔዎስ እቲ ሰብኣይ እቲ ናይ ኣሕዛብ ሰብኣይ እንታይ ክገብር ከሎ ንሪኦ ብታስዒቲ ሰዓት መልኣኽ ከም ክጽልይሉ ምስ ከደ መልኣኽ ከም ተረኸቦ ንርኢ እምበኣር እዚኣ ሳልሰይቲ ሰዓት ኣይሁድ ዝጥቀሙላ ናይ ጸሎት ሰዓት እምበኣር እዞም ሰባት እዚኦም እዞም ሃዋርያት እዞም ሕድሪ ዝተዋህቦም ንወንጌል በታ ታስዒቲ ሰዓት ናበይ ናብቲ ቤት መቅደስ ከይዶም ዕላማ ምኸይዶም እንታይ ወንጌል መንግስቲ አምላኽ ምስባኽ ኣብኡ ግና ሓደ ካብ ከርሳ ኣድዩ እንታይ ዝኾነ ኣጋሩ ዝመተ ሰብኣይ ግና ኣብኡ ተቐሚጡ ይልመን ነበረ ናይ ጴጥሮስን ዮሐንስን ምምጻእ እዚ ሰብኣይ እዚ እንታይ ክልምን ንዖም ገለ እንተረኸበ ዝብላዕ ዝስተ ገንዘብ እንተረኸበ ንዖም እንታይ ክገብር ከሎ ናብኦም ገጹ ገይሩ ክልምን ከሎ ንሪኦ ጴጥሮስን ዮሐንስን ድማ ጠሚቶም እንታይ ናባና ጠምት ክብልዎ ከለዉ ንርኢ ክብርና አምላኽ ይኹን እምበኣር እዚ ሰብኣይ እዚ መዋእሉ ካብ ዝውለዳት ሒዙ መዋእሉ እንታይ ናብዛ ጽብቕቲ ደገ ትበሃል ቢዩቲፉል ጌት ተባሂላ እትስመ ኩሉ ግዜ ኣብኣ ይመጽእ ኣብኣ ለሚኑ ድማ ንገዙ ዝምለስ ሰብ ዘመኑ ዘሕለፈ ሰብ ጴጥሮስን ዮሐንስን በኣ ክሓልፍ ከሎ ግና ኣብኡ ኮፍ ኢሉ ክልምኖም ከሎ እንታይ ክብልዎ ከለዉ ናባና ጠምት ናመን ናባና ጠምት ወርቅን ብሩርን የብልናን ግና እቲ ዘለና ኢየሱስ ክርስቶስ ናዝሬታዊ ብስሙ ግና እንታይ ንህበካ ኣለና እምበኣር እዞም ሰባት እዚኦም ወርቅን ብሩርን የብልናን ክብሉ ከለዉ ጎይታ ኢየሱስ ሓደ ነገር ኢልዎም ኣሎ ኣብ ማቴዎስ ምዕራፍ 10 ካብ ጥቕሲ 7 ክሳብ 9 እንተሪእና ኪዱ ወንጌል መንግስቲ አምላኽ እንታይ ግበሩ ስበኹ ሕሙማት እንታይ ግበሩ ፈውሱ ለምጻማት አንጽሁ ዝሞቱ እንታይ ግበሩ አተንሱ ዕውራት አርዩ ኪዱ እዚ ስልጣን እዚ ተዋሂቦም ኣሎ ኣብ ወርቅን ብሩርን ግና ኣይትማሉ ወደ ካልኣይ ክዳን እውን ኣይትወስኹ ዝብላዕ ዝስተይልኩም ኣብ ክዳን ኣብ ሳንጣኹም ኣይትግበሩ እዚ ዝብል ትእዛዝ ግና እንታይ ጎይታ ኢየሱስ ኣዚዝዎም ኣሎ ንዞም ሰባት እዚኦም ዳስ ዋይ እንታይ ዝብሉ ወርቅን ብሩርን የብለይን ግን እቲ ዘለኒ ኢየሱስ ክርስቶስ ግና
بسمو قنا لهم حدا نجر كخون يا بهيوت كابلون تاريخ هذا غير يسوع كريستوس تراي عبتات صبوت دقن زمن كاملو أبو خفيل كاز حلف كاز لمن كا أي تقامك لو مجنا يسوع كريستوس نصو انت مسيا بهيوت كاجنا نتزمته قالوا انت قبر خلو خصم خلنا نري كبرنا عملاق يخون بطرس كا ورقن برورن يبلين اتزلن جنا هبكا بسم يسوع كريستوس نازريتو تنس امو كيد بولو يمانيتو يدو حيزغا اتنسو بون قارون انكارفش صنعه سر إلو خا دو بلا تزاورون إنا تزاورن إنا تسرسن أملاخ إنا مسكنن كا مساتهم نبيت مقدس أتو يبلنا كبرنا أملاخهم زقرون لقل بعد السب تزهوبا انتاي تزلو ويزهب لومي كلاتنا من يزلنا انتاينا نهب ناب سوشال ميديا مسئ فيسبوك كرئي ويك تسمى ايكون كل مسئ قنا تزلن يسوس كريستوس اتي تسفاز غنى نموت نقر صغير يسوس كريستوس قنا لومي ناب لبغا خاتو نتزمت تسفخا نتزمت منفسا وهيوت كاقنا لومي يسوس كريستوس هياو غيرو ختنسأكا عتنسيدو مانك زابير أملاح كان تاخد كتمسجن كتبارخ كبرنا أملاحهم تاريخ زلوت مبار يسوس كريستوس بار بطرسن يوحنسن انتايم هيبم انتينا اتزلوهم يسوس كريستوس عبوش تام زعاتو يسوس كريستوس نعو يوم نتزموتو قارو زموتو سبع انتا جيرم هيبم تي يسوس دما انتا قبر كله نزمت نجر هي قبر كله نري كبرنا أملاحهم كلهم اتم حزب دما نسو خيدنا أملاح كمسجن كله ريم اتي ابتي صبوت دغ بيت مقدس تقميطو مصوات زلمن زنبر مخانو علليو بيت ابو زخونه ነገር بمسم بعدم بمغرام ملو مار زمته منفساو ነገር ህይወት ካዝመተ ክትንስ ሆሎ ሰባት አቦራው ተኻዘሉ ዝፈልጡኻ ክብርና አምላኽን ሰምቢዶም ተገሪሞም ክድነቁ مداناغرن سراقن حساون عماصن زماون زنبرك يسوع كريستوس انت اتيغنا خالص سب كوين كاتلوط تلويت كام سراي واد ما سبات يغرم انتاي مسينا انتاي فلي نغير كوينا بهيوتكا مخنيات يسوع كريستوس زدنق نغير بهيوتكا اسغبر نسو بيني كان تسفايبنا اتتسفانا زغني يسوع كريستوس غنان هبكم بو آمينكم هيوت كترخ بو آمينكم بصدقن بقدسنا كتمارسو يسوس بينو نسو هيوتنا مرآت زمص حغوز زمص سلام زمص يسوس طراي بزي يسوس حدا كون من نبابو زحلف يلن زساغر يلن زخيد يلن يسوس غويتاي بار زي يسوس زي لومي حبلبكم كاتو تقبلوا نهبكم علينا بطرسن يوحنسن كوم يمغيرو تزلوا بيسوس كريستوس نهبك علينا ورقن برورنا نهبكان غنا تزلنا يسوس مخنيات ورقن برورنا حزنا نايتمالانا اي تعززنا يسوس يعززوا من ورقن برورنا حزكم كيتمالو كيتخدو يسوس نبينو اخولي يسوس انت تسبقو انت تقبل ما يسوس ابي هوت سبعاتيو نغرات كغير يخيل بارزم سبات زيوم تغريمن بتزخونه تدنيقو قصيلو دما خمزي بالبيتروس بيتروس غنا مسرايوم نتم حزبي ملسلو كمزيلو اتم سب اسرائيل نمنتاي بز تغرمن بجزء حيلنان ويس بصدقنا نزي خيد كمز جبرنايس نمنتاينا انا تطمتو اللهم يسوع كويتاي بار حدا نجر يزغبر زلو بيتروس زم سبات زيم تغريبم تدنيقم بتز استغبر تامرات نام بيتروس نبي يوحنس እንዳጠመት خلو بيتروس غنا سلمنتاينا بانا تدنيقم تغريمكم تري نحناس بصدقنا بجبرنا بحيلنا نزي خيدا جبرنا غنا خير يبلم الله كبرنا الله أملاك أبراهام إسحاق يعقوب
أملاك بوتاتنا نودي يسوع كريستوس أخبره ጲላጦስ ክፈትሖም ዝፈረደሉ ንስኻትኩም ግና ንኡ ኣሕሊፍኩም ሃብኩሞ ኣብ ቅድሚኡ ክሓድኩሞ እምበኣር እዞም ሎሚ ተደኒቆም ፈሪሳውያን ዝርእዩ ዘለዉ ዝግረሙ ዘለዉ ንየሱስ ክርስቶስ እንታይ ዝገበሮ እዮም ዝሓድዎ ኣሕሊፎም ንጲላጦስ ዝሃብዎ ዝዘረፍዎ ዝፀረፍዎ ዘላገፅሉ እምኒ ዝደርበይሉ ሰባት እዮም ጴጥሮስ እምበኣር መስካሪ ስለ ዝኾነ ናቱ ሓላፍነት ናቱ ሪስፖንሲብል እንታይ ክምስክር ስለ ዘለዎ ንመን ብስም አቦን ወድን መንፈስ ቅዱስን ኪዱ እንታይ መስክሩ ዝብል ትእዛዝ ስለ ዘለዎ እንታይ ይምስክር ከም ዘሎ ኢና ንርኢ ንመን ኢየሱስ ክርስቶስ ንስኹም ኣሕሊፍኩም ሰቐልኩሞ ኢየሱስ ዳምበር ጽድቅናን ግብርናን ሓይልናን ክእለትናን ኣይኮነን ንሰብዚ ዘተንሶ ንዝመታ አብራኽ ህያው ዝገበረን ኣየናይ ንስኹም ዝቀተልኩሞ أملاك أبونا أبراهام إسحاق يعقوب أملاك أبوات نبيات جناح أنتي قبر كله نودو يسوع كريستوس أتنسيو هي أوصل قبر السمز جناح حجي نزز متى أبراك أنتي قبر كله كسنا أخلو تأمرات بمن بسم يسوع كم تجبره يقول الله كبرنا أملاك هون بار سم يسوع نزز متى نجر هي أوصل قبر يس أتي مرحمت سعيرو زتنسى يسوس لوم دما نزمتها نجر هياو كجبر صغير نسبيني يسوس كويتاي هو يلقت دما هو نسخاتكم نتقدس صادقا كحدكم سي نفسي زقتله سبعيكم حرالكم لمنكم زقرمي سبع زي خفي بفلاي هايمانوتنيا زغونه سبع زي خفي نتصادق زغونه نتقدس زغونه يسوس كريستوس كقتال فريدو نتقتال سب زغونه عطفاء زغونه عماص زغونه سب دما محرت كغبرو لخلو دري كبرنا املاك زغرن نتخفو حراوصيها نتصادق زچكون سب مخنيا سب غبرو خفو سلا زغونه خفو زغونه خافردلو يسوس غيتاي نترأسي هيوت قتلكم نو املاك موتات اتنسو نحنا غانزي مسكرو إنا بسمو مؤمن كاسمو نزتريون تفطون سبعي اصنعو اتابو مؤمن دما نزي اقدمكم كلاتكم ملو طعنا حبطو يبلنا كبرنا املاخن بسمو مؤمن بسم يسوس مؤمن طراي انتي يقبر كله نزي تريو زلخم سبعي طعنا ملو زغنه طعنا حبطو بغاده سميل عب تحت السماء نسب نمدحان استوى نفوس استوى نمن نقاط استوى هذا سم يسوع كريستوس تراي بسمو مؤمن تراي نام مدحان زمصا صدقنات كاي كونن جبرنات كاي كونن نخالوت سبات قدسان الكان ملاخت بمصوع يكونن ابنا يغلغلت سبات سلز فلتكا بوم سلت فلتكا يكونن مدحان زمص مبار بسم يسوع كريستوس بمؤمن تراي لومي زي قال زي اب كلاتنا يفلط بخلاتنا دما مقبال نزقال زي يخونلنا بزمعلت زي بزي يسوع كريستوس بزي مؤمن يسوع كريستوس هيوت يلن مدحان يلن فوس يلن تأمرات يلن من نقاف يلن ماتيوس معرفت شعاتة تقصي عسران كلتن دما خمسي بلنا كبرنا أملاك يكون ماتيوس معرف شعاتة يسوس قلت إلو رأيا أمو أجاقو قالي إمنتك حويتك بلا إتا سبيتي خبتا ساعتتي حيزاها حويتي بلنا مخنياتو زا سبيتي زيا نعصر تغلت عمد دمز فساز نبرا سبيتي تسفاز سانا سبيتي قنزبا بمولو نحكاين بمهاب زودة سبيتي قناخي زفر كدانو انت تنكخو حوي سلز بلد كيدادو ما سلز تنكفت تنكيفادو ما قلت إلو انت رأياسي عجوخي تقولي امنتكي حويتكي مبار امنتنا اب كريستوس اب يسوع كريستوس مستخون انتاي تخون نمدحان اتمت نفسنا عرفت زمت الله سلام زمت الله حبس زمت الله بزي يسوع كريستوس هيوت يلن مدحان يلن حجي دما
كم زخبلهم كله بيترس حجي ما أحواتي كم تم مقان انتقمن نزب زي فلتات كم زقبركم فلت الله جناخ كريستوس مكرا خمز ركب أملاخ دما بقاف كلهم نبياتو زنقرخ كم فتصموا يبلنا نزقال زي زحبرنا قداماي قرنطوس معراف كلتا تقص شمانتا خمزيبن كاب جزاتي إذا على مزيا حدا وكان يزت بمزي أي فرطة انت زفتوس نقويتا خبري أي مسقلهم نيرهم انت زفتو كابتم جزات إذا على مزيا كابتم فلاتات مهورات فريساويان انت زفتو نيرهم نقويتا خبري أي مسقلهم نيرهم حجي بطرس انتايزو أتم حواتي مسخوم كم تم مقان انتخم بزي فلاتيخم نزق نقر زقيركمو نسخو ما يفلتكم سلازي يفلتكم أبت قدوس كفو زخونا فردي فريدكم قتيلكم سقيلكم كنا زبزي فلتت سلازخونا كم زقوبركم سيفلت الله كنا كريستوس كوميلو مكرا خصقب كم زلو بنبياتو غيرو እግዚአብሔር አቦንታይ ስለ ኃጢአትና መከራ خصقب كم زلو بنبياتو غيرو ስለ ዝገለጸ ኮሙ ኮይኑ እንታይ ኮይኑ ተፈጺምሎ እምበአርስከ ኃጢአትኩም ምንትን كدم سسلكم كابقص እግዚአብሔር كا زمن عرفت منتن كمصلكم بارلو منا من صحان ملس كاب እግዚአብሔር انتاي كمص زمن عرفت كمص سبنا منتاي ناب نصحا يملس يسوس بينو انتاي نمدحان اخولي زدقف ملائكه يبليوني قدسان سبات يبليوني نسوت نبينو طبقا خوينو ابكنداين ابكندخاتكمن اب منغو املاخن سبن كوين منغوኛ عراق خوينو زقوم يسوس كريستوس بيني بزي يسوس زي مأمان ترايو نايزر عالم هيوت زركب نابتا منغست فقر ودو خناعت ولا نغل دقة زادقة زيها نسوى قال املاخ زبلنا تام نابتا منغست املاخ مهتاو عزيز أبيبي مغنيات خالن نقر اندا وسكا اندا حقوسكا بعالات اندقمتن كالن نقرات اندا امسخا يكونن يسوس كريستوس كيركا اتاعتوا دقة ترايزلا قال دقيلا يسوس ويتاي لومي بزاد الجزء أخنا أتو نقادل كبيريو نسب كبيري مغنياتو فريق جفت سنة صغر ناس أوهبت بما ما أنت راح نايز العالم هيوات كترك بخا مغنياتو يسوس كريستوس عداقا خمس خفلك فريد كان تردي كان تقبل كان كتأتو እግዚአብሔር ጸጉ አብዝሕልና ኣሎ ሰብግና ናቱ ገዛርእሱ ግብርን ጽድቅን ሒዙ ክመጽእ ስለዝደልዩ ትንሰብ ጭንቅ ዝኾነ ናይ ዘላለም ህይወት ንምርካብ እምበኣር ናትና ግደይ ይብሉ ኢየሱስ ክርስቶስ ጌርና ጥራሕና ናኣቱ ክብርና ኣምላኽ ይኹን በኣር ዘመን ዕረፍቲ ክመጸና ካብ ገጽ እግዚአብሔር ድማ ምድምሳስ ኃጢአት ክመጽእ ምኽንያቱ ኣብ መንጎናን ኣብ መንጎ ኣምላኽን ዝፈልየና እንታይ ኃጢአትና ካብ ኣዳም ሒዝናዮ ዝመጸና ኃጢአት እንታይ ገብር ይፈሊ እግዚአብሔር እንታይ ገጹ ይኽውለና ምኽንያቱ እግዚአብሔር ኣዝዩ ጻድቕ ኣምላኽ ቅዱስ ኣምላኽ ኃጢአት እንዳራየ ስቕ ዝብል ኣምላኽ ኣይኮነን ግና በወዱ ኢየሱስ ክርስቶስ ገይሩ ግና ገጹ ይመልሰልና ሎሚ ገጽ እግዚአብሔር ይመለስና በህይወትና ገጽ እግዚአብሔር ይመለስ ሕዋቴና ባኻቱም ምኽንያቱ ኢየሱስ ምስ ንቕበሎ ናቡ እምንተናንቱ ክልተና ናቡ ምስኸውን እግዚአብሔር ድማ ገጹ ይመልሰልና ዘመን ዕረፍቲ ድማ ንቕበል ባር ካብ እግዚአብሔር ዘመን ዕረፍቲ ክመጸልና እንተ ኮይኑ ኩላትና ነዚ ሸር ንግበር እግዚአብሔር ድማ ዘደንቕ ነገር ክገብር ነዚ ቃል ዝትሰምዖ ሰብ ልባ ኸፊታ ትቕበሎ ሰብ እግዚአብሔር በት ምኽንያቱ ምድሓን ማእሲ ሕጂ ታማዓልቱ ምድሓን ሕጂ ስለ ዝኾነት እዚ ቃል እዚ ድማ ሕጂ እምነት ድማ ናይ ሕጂ ናይ ጽባሕ ኣይኮነትን ተስፋ ኣይኮነትን እምነት ሕጂ ለዛ መዓልቲ እዚኣ ትውስኖ እዩ እቲ ናይ ዘለኣለም ህይወት መውራስ ዝኸውን ክብረና ኣምላኽ ይኹን ነቲ ቅድም ንኣኻትኩም እቲ ሓደ ክርስቶስ ከዓ ምእንትን ክሰደልኩም ተነስሑን ተመለሱን ክሳዕቲ ኣምላኽ ካብ ጥንቲ ብኣፍ ቅዱሳን ነቢያት ተዛረቦ ዘመን ምቕናዕ ኩሉ ሰማይ ንኢየሱስ ክትቅበሎ ይግባእ እዩ ይብለና ክብረና ዘመን ምቕናዕ ኩሉ ሰማይ ንኢየሱስ ክርስቶስ ክትቅበሎ ይግባእ እዩ ምኽንያቱ ኣብ ትሕቲ ሰማይ ንሰብ ተስፋ ዝተዋህቦ ስም ኢየሱስ ክርስቶስ ጥራሕ ብዘይ ኢየሱስ ካልእ ተስፋ የለን ሕጂ ንጽበዮ እንተኾነውን ኢየሱስ ክርስቶስ ዳግም ክምለስ ኢና ንጽበ ገሊኦም ቀዳማይ ከም ዝመጸ ኣይኣምኑን እዮም ኣይውከሉን እዮም ገሊኦም ንኢየሱስ ካብ ነቢይ ሓሊፎም ክርእይዎ ኣይከኣሉ ገሊኦም ብዙሓት መላእኽቲ ገይሮም ወኪሎም ምስኡ ገይሮም እዮም ዝሽፍንዎ
لو مجنا العين عفان يسوس أخلي سم እግዚአብሔር ዝጽውዕ ዘበረ አይሐፍርን ይብል ስም እግዚአብሔር ዝጽውዕ ክድሕን ይብል ስም ኢየሱስ ዝጽውዕ አይሐፍርን በጣም ዓልት ፍርድ አይሐፍርን ምክንያቱ ኢየሱስ ክርስቶስን ኃጢአት ካን ሁሉ ሕሉፍ ኃጢአት ካን ሁሉ ኃጢአት ካን ዝመጽ ኃጢአትን እንታይ ገይርዎ ከፊል ወይ ኢየሱስ አይሐፍርን ክብርና አምላኽ በዚህ ዘይሐፍር አምላኽ ሎሚ ተወከል ቡ እመን እዚ አምላኽ እዚ ድማ ኣብ ህይወት ካመጽዩ بمنفسه أوشتك حدير انتاي بقدسنان بصدقن كتمالس كخلك رحاتات كتفنفنيها يسوس زي يقول لنا حاتات كما يستيو ولا نزقال زي يفلطو نزقال زي ورا فريتم جنا غستيل منفس قدسنان منفس صدقن أوشتم سلازي لنا حاتات كما ينداستيو يحلف بعد يسوس كابتي بأفنا نزارون لعلي قبرنا يزمسكر ህይወትና ይዝምስክር ምክንያቱ ኢየሱስ ከምዘሎ እንታይ ሰባት የለልዩኻ ንሰብ በአፍካ ይትጥብሮኒኻ በህይወትካ ግና ዞም ፈሪሳውያን ሓደ ነገር ዝረአይዎ ነገር ምስ ኢየሱስ ከምዝነበሩ እንታይ ገይሮም ነቶም ሐዋርያት እንታይ ገይሮም መስኪሮም ሎም አዛራርባኻ ጥራሕ አይኮነን ኢየሱስ ህይወትካውን ኢየሱስ ይዝኸውን ዓማፅን ሰራቅን ክትከውን አይፍቅደልካን ኢየሱስ ኣብ ውሽጥኻ ሓዲሩ ሓሳብ ክትከውን አይፍቅደልካን ዘማዊ ሰራቅ ክትከውን አይፍቅደልካን كتصلو كتقيما يفقدلكاني تحقنيا يسوس انت تقبلك يا وشتخان تتحاتي مغرا بحقي ختمالس بقدسنا ختمالس بصدق ختنبر نسو ابوشتخا خوينو خمركاي بفصم تمجدد ما انت غبركاي كمرحكاي እግዚአብሔር ናይ ኮንፊዥን አምላኽ አይኮነ ናይ ሐቅ አምላኽ እግዚአብሔር ከም ተቃሉ ዝብለካ ኮይንካ ختمالس እዚ ድማ ተስፋና أبزا مدرزيا كم من تاي كم دايش كم من ساعتين ياتي خات حلف مدرنات كاي كونت مساجريا لو مي كلاتنا نتنا نساجر الله زلنا مدرجنا أبزا مدري أبتناتنا زمن جنا نتزمننا جنا وينجل منجست فور ودخن سب كله يجبأنا نسبات نقول نمسو أبز السلام الله أبز حقوس الله أبز فقر الله أبز هدأت الله أبز عرفت الله أبزي جزار إسخام نكتألو مغنيات جزار إسخا دريخو نبكال خصر فكاي كلني نرسخا تمل كل منفس قدس فر منفس قدس أوشتا يمل بار وانجل إزي حواتي وانجل تصبق بالسراتي تصبق زغبر حدا نجر كنبركم بفلاي توم يونايتد ستيت وي كندا وي أبزن عبيت أوروبا زلهم من تاي أبو خيدكم تتبهروا حدا نجر بزعبان انتاي تصبق نجر سلسمعهم أبتها قرأتي خان تاي كم زلو سلام الله مسل الله نايسرح عدلات الله تعابير له تمهر له كان طبو ነገር ስለሰማኻ ኦፖርቹኒቲ ናይ ተሃገረቲ ፍሉይ ነገር ስለተሰበኸልካ ወይ አናውን ስለዝገበሩ አድቨርታይዝ ስለዝገበሩ ኢኻ ኸድካ ዘለኻ መጨስ ሓደ ሰብ ናብቲ ዝኸደ ሃገር ክፉይ እንዳተመነየ አይከይድን ጽቦ ነገር እንዳራየ ይዝኸይድ ምክንያቱ ጽቦ ነገር ስለሰማ ሎሚ ድማ ንሕና መጽና ዘለና ንዚ ሜዳ ክንጥቀመሉ እግዚአብሔር ንልብና برتع زمرة حدا نقول وانجل منقص فور ودو خنسبخ أبزا منقص زيادة راح يزال السلام أما أبزا منقص زيادة يزالون يزال عالم هيوت أبزا منقص زيادة يزال بفور من ملاس أبزا منقص زيادة يزال بتعنا من ملاس أبزا منقص زيادة يزال حقوس مليخة تسفى غير كاتم مالس أبزا مدرزي ولا أنت هبتمكا ولا أنت سلطلكا قنا وشتخا تسفى أنت زيبلكا تعب ويتا يسوس كمزيل نزع على منو ربحو نفسه انت تفاسي انت يربح له بارا بزام دوزيا ولا انت ربحها ولا بلعل درجة انت بصحها قنا يسوس تزي بالكا وشتخا بادو يخا زيري والحنتي تسفاي بالكا مغنياتو حدا معلتي نسو ويك قعزي وين نسخا فتقعزيها صنيعو مسخا زخيد يلا امنتكا بيسوس تغيركا قنا تسفخا كل جزي ملوي يسوس ويتا بعد نابوخ ملس زمن مغرع كل سماي يسوس كتقبلوا يقبا يبلنا كبرنا املاخون بعد بزمعلت زي مقبال يخونلكي قصيل دما بيترس تايب موسى دما እግዚአብሔር አምላኩም ከምዝ ከማይ ዝበለ ነብይ ካብ አሕዋትኩም ከተንሰልኩም እዩ እሞ ንስ ዝብለኩም ዘበለ ሁሉ ስምዑ ክኸውን ካ እዩ ነቲ ነብይ እቲ ዘይትሰምዕ ዘበለት ነፍሲ ካብ ህዝባ ክትምንቆስያ በለ موسى حدا نجار إنك إسرائيل تزاربه أبز بيتروس زمصو زلو موسى قدمو
ኣብ ዘዳግም ምዕራፍ 18 ካብ 15 ክሳብ 19 ተዛረቡ ተስፋ ከንዘለዎም ህዝቢ እስራኤል እግዚአብሔር ሓደ መዓልቲ ከምዚ ኸማይ ዝበለ መራሒ ነቢ መድሓኒ እንታይ ገብረልኩም ከተንሰልኩም ግናኸ ነቲ ነቢ ወይ ነቲ ናይ ኣምላኽ ዘተንስኦ ነቲ ወዱ ዘይትሰማዕ ነፍሲ ግና ካብ ህዝባ እንታይ ክትከውን እያ ክትምንቆስ እያ ክትጠፍያ እታ ነፍስት እያ ባር እንተሪና እዚ ህዝቢ እስራኤል ክሳብ ሰዓት እዚ ብፍላይ ኣይሁድ ኢየሱስ ክርስቶስ ገና ይተቀበሉን አለው ኢየሱስ የተቀበለኻ ሁሉ ጊዜ እንታይ ካለ ምሕረት የለን ምሕረት በኢየሱስ ክርስቶስ ይዝርከብ ኢየሱስ ተዘይ ሃልዩ ገና ኣብ ኩሉ ሰብ ጥፋት ይሰራ ስለዚህና ክንጽል ዘለና እግዚአብሔር ዕንት ልቦኖም ክኸፍትሞ ነቲ ዝመፀ ነቲ እግዚአብሔር አምላኽ ዝለኣኾ ወዲ ኢየሱስ ክርስቶስ ክፈልጡ ፈሪጦም ድማ ናይ ዘላለም ህይወት ክረኽቡ ንሕዋትና ኾነ ንህዝብና ኾነ ንኹሉ ሰብ ንኽድሕና ምድሓን ክመጽእ ናብ ፍልጠት ወዲ አምላኽ ክመጽእ እንታይ ክንገብር ክንጽልይ ይግበአና ኣሕዋተይ ክንፈርድ ኣይኮንናን መጺና ኢየሱስ ክርስቶስ ክፈርድ ኣይኮነን መጺ ህይወት ክህብ ይመጺ ክኹንን ኣይኮነን መጺ ክጸርፍ ኣይኮነን መጺ ነቶም ኃጢአተኛታት እንታይ ክገብር ፈውሲ ከምጽእ ምድሓን ከምጽእ በዓል ሎሚ በዛ አጋጣሚ እዚ ኩላትና እቶም ድሒነ ንጎይታ ኢየሱስ ተቀበለ ኣብ መንግስት አምላኽ ኣትየ ዜጋ መንግስት አምላኽ ኮይነ እንብል ኩላትና እንታይ ሂብናሎ እግዚአብሔር ቃል ዕርቂ ሂብናሎ ኣብ ክንዲ ክርስቶስ ኮይና እንታይ ንገብር ወንጌል ዕርቂ እንምስክር ሰባት ኢና ኢየሱስ ጎይታ